بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعۃ المبارک دی ݙینہوار ہے۔ 25 تاریخ ہے ذی القعدہ شریف دی، 23 تاریخ ہے مئی دی اور 9 تاریخ ہے جیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک امتحان پا ݙتے I am F نے ساݙی حکومت کوں۔ ہݨ ݙیکھوں ایں امتحان وچ او حکومت کیویں نکلدی ہے، ایندا تھوڑا جیہاں ذکر کریسوں۔ ٻی ہک جنگ تھئی انڈیا تے پاکستان دے درمیان، او تے ایویں 3، 4 گھنٹے دے بعد بند تھی ڳئی، لیکن تہاݙے ساݙے وسیب دے وچ ہک جنگ چلدی پئی ہئی۔ او جنگ جیڑھی ہے بڑی لمبی تھئی ہے، ڳالھیں مندے تھئن، کھلے بجے تھئن، ڈھک بازی تھئی ہے۔ اوندے بعد ہݨ سݨدے پیوں او جنگ بند تھی ڳئی ہے۔ اوں جنگ دا ہی تھوڑا جیہاں حال احوال تہاکوں ݙیساں۔ پہلے ذکر چا کروں موسم دا، گرمی بڑی شدید ہے، لیکن اڄ فرق اے ہا کہ پہلے لمی ہوا ہوندی، تکھا ہوندا ہا، گرم ہوندی ہئی۔ اڄ ابھے پاسوں ہوا آئی ہے تے ہوا اتنی گرم کائنا ہئی۔ ہݨ جیڑھا ہے صورتحال موسم دی، تساں ݙیہدے پیو، بادل چھائے ہوئے ہن، دھپ کائے نہیں، ہوا چلدی کھڑی ہے، ہے تے کم۔ لیکن ہک ٻی پیش گوئی میں پڑھدا پیا ہاں موسم دے حوالے دے نال کہ کل بڑی خوفناک اندھاری دی پیش گوئی ہے، خاص کر اساݙے انہیں علاقیں دے وچ۔ سولر پلیٹیں دے نال پچھلے دفعہ جانی نقصان تھئے۔ ایویں بھڄ ترٹ ونڄن، او تے ہک ٻی ڳالھ ہوندی ہے۔ بندے مارین سولر پلیٹیں، کوئی چھپر، کوئی چھت ایہو جہیں، کوئی سولر پلیٹاں یا کوئی ٻی چیز، وقتی اوکوں سینکا کر گھنو۔ کل شام دے ٹائم تقریباً اس ویلے ݙسیندے پن کہ 80 کنوں 95 کلومیٹر فی گھنٹہ دے درمیان ہوائیں چل سڳدین، تیز بادل وی ہوسن پئے، تھی سڳدے کہیں کہیں جاہ دے اتے مینہ وس پووے۔ ہݨ اے اللہ کوں علم ہے، اے ہے پیش گوئی۔ تساں ولا کل ناراض تھئے ٻیٹھو، بھلی تئیں ساکوں ایویں خواہ مخواہ ݙرا گھتے، اندھاری مینہ تے آیا کائے نہیں۔ پیش گوئی دا مطلب ایہو ہوندے، ہک مطلب گیس کیتا ویندے، اندازہ لایا ویندے کہ ایویں ایویں ماحول بݨدا کھڑے تے ایں تھی پوسی۔ نہ تھیوے تے ولا ایندے ساݙا قصور نہ ڳݨیسو۔ میں تہاکوں پہلے ݙس پیا کھڑاں، ویسے اے موسم ہے، اندھاریاں شندھاریاں آندین، سدھر تے رہ ڳئے کرو، اپݨی چیزاں دی حفاظت کرو، نقصان کنے بچو۔ ہݨ ڄلدوں ویڈیو والے پاسے۔ اے اساں لوگ I am F دے قرضے چیندی ہے نا حکومت، اساں لوگ سوچیندے رہ ویندوں یار اے اپݨیاں تنخواہیں ڈبل ٹرپل کر ݙیندن، اتھاں پیسہ ہے پیا، اساں کوئی ترقی دا کم چا آکھوں تاں آہدن پیسے کائنی خزانے دے وچ۔ اے I am F ہی پیسے ݙیندے، اے ویندے کیݙے ہوسن؟ ہݨ I am F قرضہ تاں ݙیندا کھڑے پاکستان کوں، لیکن ایں سمجھ گھنو کہ چلیندا ہی I am F کھڑے ساݙے ملک کوں۔ ہݨ ہک خطرناک ڳالھ ہے کہ کسان دی پہلے کیا صورتحال ہے، تساں سمجھ سڳدو۔ ولا I am F تقاضا کیتی ٻیٹھی ہے کہ جیڑھا کھاد ہے ایندے اتے تساں 10% ٹیکس لاؤ زمیندار دے اتے۔ کھاد دے اتے 10% ٹیکس۔ ولا ٻیا ہن زرعی زہراں، یعنی اے سپرے وغیرہ جیڑھے تھی ڳئے فصلیں دے اتے کیڑے مارݨ واسطے کریندوں، انہیں دے اتے 5% ٹیکس لاؤ۔ ہݨ تساں آپ اندازہ لاؤ، پہلے کیڑھیاں سستیاں ہن بھئی، انہیں دے اتے ولا 10% یا 5% جیڑھے ٹیکس لڳدے، پچھے تے گودا بچدی کجھ شے نہیں۔ اڳیں ڄٹ دی کیڑھی فصل ہے جیڑھی اونکوں منافع ݙیندی پئی ہے؟ ڳالھ اچوں ڳالھ نکل پئی ہے، تہاکوں ہک سچی کہاݨی ݙسینداں اپݨے وسیب دی۔ ساݙے پاسے ہک زمیندار ہے، اونکوں ایں ویلے حکومت نے ضلع دا عشر زکوٰۃ کمیٹی دا چیئرمین ہی بݨائے، سیاسی شخصیت ہے، زمیندار ہے ماشاءاللہ۔ او اپݨی زمین ݙتی کھڑا ہا ہک پنجابی بندے کوں مٹے دے اتے۔ پچھلے سال والا مٹا ترٹ ڳیا ٻہوں سارا۔ او زمیندار جیڑھا رڑھ راہدی پیا، اوں آکھیا، یار، ایں دفعہ میں پورا نمی کر سڳدا تیݙا مٹا۔ اڳلی فصل تے انشاءاللہ اے حساب تے نویں فصل والا حساب تیکوں برابر کر ݙیساں۔ اوں آکھیا، چلو ٹھیک ہے۔ اوں کݨک رہائی ہے۔ بدقسمتی نال اوں پاسے کوئی تماخوں شماخوں کائنی تھیندا، تھیندی صرف کݨک ہے، یا پھٹی رہیندی ہے یا کݨک رہیندی ہے۔ اوں کݨک رہائی ہے، کٹیج ڳئی ہے، تھریشر لڳ ڳئے۔ جیڑھے ویلے اوں تھریشر لڳا ݙٹھے، وگھا ݙو وگھے ڳہیج ڳئن، اونکوں پتہ لڳ ڳئے کہ کیا اوسط آوݨی ہے تے کتنی میݙے داݨے تھیوݨن۔ تساں یقین کریسو، زمیندار گم تھیا ڳئے اتھاؤ۔ تھریشر لڳی کھڑی ہئی، ڳہیندی پئی ہئی ٻاہر کوں، لیکن زمیندار اپݨا مݙی بسترا ٻدھیندا، او اپݨا جتھوں دا ہا اݙاہیں ڳئے پیا۔ جیڑھے ویلے ٻاہر رڑھ ڳہیج ڳئی ہے، پچھے آ ڳئن سپرے آلے، پچھے آ ڳئن کھاد آلے، او ٻہہ ڳئے، او ٻہہ ڳئے، موٹا تے ہا گودے دا۔ پیو آکھیا دا اے چیز میں کنے لاتھی ہے، گھنݨی میں وی ہے ہوں کنے۔ لیکن آؤ ہݨ ایں چیز کوں بھو تھی ڳیا، کݨک تھی ڳئی، اینکوں ہیسے وچیندے۔ جتنی پیسے آون، ہر کوئی تناسب دے نال اپݨا حصہ چاوے۔ اے حال ہے کاشتکار دا۔ مزید کاشتکار تے ٹیکس لیندو تے پچھے او غریب دی ڳچی چا گھٹو، ٻیا تاں کجھ نہیں تھی سڳدا۔ اچھا خیر، ڳالھ لمبی وی تھی ویندی، تساں ناراض ہی تھیندو۔ تے I am F کوں آکھیے نے کہ اساں تنخواہ دار طبقہ ہے جیڑھا، ہنیں کوں ذرا ریلیف ݙیندوں، ہنیں دی ارادہ ہے کہ تنخواہ تھوڑی جئی ودھاؤں، نہ تے اے ساکوں کھندن۔ انہیں آکھیا، او کاکا، ڳالھ ہے سدھی، انہیں دیاں تنخواہیں ودھاوݨیاں تے اپݨے حکومتی اخراجات ہن جیڑھے، انہیں کوں گھٹاؤ، اتھوں جیڑھا کٹ لڳے، پیسہ بچے، اوہو ݙیو انہیں کوں، جیڑھا ریلیف بݨے، انہیں کوں ݙیو، نہ تے چپ کر تے ٻیٹھے رہو، کوئی ریلیف کائنی کہیں دے واسطے۔ ہݨ امتحان میں تہاکوں ݙس ڳیا، میں حکومت واسطے ایہو ہے کہ اپݨا ڈھڈ تاں بھریندن، اینکوں چونڈھی نہ آوے۔ ٻئے شالا بکھ مرن پئے، انہاں دی پورائی تھیوے نہ تھیوے، انہاں دا کوئی ترقیاتی کم تھیوے یا نہ تھیوے، او انہاں دا مسئلہ کائے نہیں۔ اے راتی رات ٻہہ کریں آپاں تے صلاح چا کریندن، تنخواہیں ودھا ݙیندن، اپݨے جیڑھے ٻیاں مراعات ہن انہاں کوں ودھا ݙیندن۔ تہاکوں اساکوں ٹی وی دے خبریں کنے پتہ لڳدے کہ ودھ ڳئی ہے۔ اتھاں اے نہ پی ٹی I ہوندی ہے، اتھاں نہ پیپلے ہوندن، اتھاں نہ نون لیگی ہوندن، اتھاں سارے ہکے ہوندن۔ ایں اصول دے اتے متفق ہن کہ ساݙا ڈھڈ بھریج ونڄے، اتھاں نہ جھیڑا لاوݨے، اتھاں نہ بحث کرݨی ہے، نہ اتھاں کوئی رولا پاوݨا ہے۔ ہݨ I am F نے امتحان اچ پا ݙتے گورنمنٹ کوں، عوام دے اڳوں اگھاڑے تھیسن، ریلیف ݙیوݨے تنخواہ دار طبقے کوں نوے ݙیندے۔ ہݨ اوہی تاں پڑھی سݨی ٻیٹھن خبریں دے وچ کہ I am F آکھیا دا اپݨے ذرا خرچے گھٹاؤ، اوہو پیسہ ولا انہیں تنخواہ دار لوکیں کوں ونڈ ݙیو۔ تساں اگر کجھ نوے کریندے، ایندا مطلب ہے تساں سارا قہر عوام تے سٹݨ کوں تیار ہیوے۔ آپ کوں جیڑھی ہے تھوڑی جئی کس لاوݨ نوے چاہندے۔ خیر، ہݨ ڄلدوں، میں جنگ آلی ڳالھ پیا کریندا ہمی۔ اساں ویڈیوز دے وچ ہمیشہ آکھے کہ گھر دے جھیڑے جیڑھے ہن، انہاں کوں آپ تک رکھیا کرو، انہاں کوں سوشل میڈیا دی زینت نہ بݨاؤ۔ معاشرے دے اتے نیگیٹو امپیکٹ پوندے، اوندا جیڑھا ہے معاشرے دے اتے منفی اثر پوندے۔ میں ڳالھ کریندا پیاں ویلا منڈا چاچا نجو ہوریں دی لڑائی جھیڑے دی، بڑی ہک ٻئے دے واسطے غلیظ زبان استعمال کیتی نے۔ چاچے نجو تاں اصلوں حد کوں ٹپ ڳئے۔ او ڳالھیں کیتیاں سی جیڑھیاں نہ ہن کرݨیاں چاہیدیاں۔ ویڈیو اچ کہیں کہیں ویلے آکھ کھڑدے ہاسے، ولا تساں ناراض تھیوݨ پئے ویندے ہو کہ یار ویلا منڈا کوں تساں ڈسکس نہ کیتا کرو۔ میں اڳے ہی عرض کیتے، ولا کریندا پیاں کہ اے ساݙی سوسائٹی دا حصہ ہن۔ اگر کوئی آدمی اساݙے سوسائٹی فائبر کوں یا اخلاقی اقدار کوں پامال کریندے یا ڈیمیج کریندے، نقصان ݙیندے، اساݙا حق بݨدے اساں اوندے توں گفتگو کروں۔ گزارش اے ہے کہ اساں کہیں کوں کݙاہیں بد زبانی نہیں کیتی، کݙاہیں کوئی غلط ڳالھ ہی نہیں سے کیتی۔ نیک مشورے دی نیت دے نال انہیں کوں آکھیے سے، انہاں دا ذکر کیتے سے، انہیں کوں سمجھاوݨ دی ڳالھ کیتی سے، انہیں کوں آکھیے سے جیڑھا کجھ کریندے ودو اے ٹھیک نہیں، ایکوں بند کرو۔ ایہو کجھ آکھیے سے نا، ٻیا تاں کجھ کائنی سے آکھیا۔ جہان کھلائے نے اپݨے اتے۔ او ٻے ویڈیو بݨائی، او ٻے ویڈیو بݨائی، لوکیں دے اڳوں تماشا بݨین۔ مطلب، اساݙا معاشرہ جیڑھا ہے نا، انہیں چیزاں دا متحمل کائنی تھیندا۔ وݙے بھرا دی شان کیا ہوندی ہے؟ ابے تلا ہوندی ہے۔ یا بھتریجے اولاد دی مانند ہوندے رہندن۔ اگر او ایویں بھڑے کھڑے ہوون، ہک ٻئے کوں پکڑی چھکی گھلی ودے ہوون، اے بری ڳالھ ہے۔ اساں ہی دا آہدوں کہ نہ ہا کرݨا۔ میکوں یقین کریسو، خوشی تھئی کھڑی ہے۔ خوشی اس واسطے تھئی کھڑی ہے کہ انہیں دا جیڑھا جھیڑا ہا، او وسم پئے۔ سݨدے پیوں کہ کوئی بندے وچ پئن علاقے دے، انہیں انہیں ݙونہائیں کوں مجبور کیتے کہ بابا بس کرو، جیڑھا کجھ تھی ڳئے ڈھیر تھی ڳئے، ہݨ نہ تساں الیسو اوندے بارے، نہ او الیسی تہاݙے بارے۔ اپݨا کم ہے گزران ہے، اینکوں کرو، ٻی طرح کرو جیویں ݙا آندے وے۔ اے طریقہ جیڑھا ہے، اینکوں چھوڑ ݙیو۔ ہݨ میں ݙیہدا پیا ہمی، چاچے نجو دیاں ویڈیو ہی کوئی پنج چھی ݙیہاڑے کنوں جیڑھا ہے نا، اوندے متعلق کائے نہیں۔ اپݨے ٻئے موضوع چاتی پئے، ٹھیک کیتی پئے، کرݨا ہی ایویں چاہیدا ہے۔ لیکن ویلا منڈا چھوہر تھی کرائیں، کافی سمجھداری دا ثبوت ݙے۔ انہیں ہک ویڈیو بݨائی سویل دی، ہوں ویڈیو بݨاوݨ دے بعد انہیں آپ آکھیا ہا ویڈیو وچ کہ اساں ولا ایں موضوع تے ڈسکس کائنا کریسوں، کوئی ویڈیو نہ بݨیسوں، اور انہیں بݨائی وی کائنی۔ میں جیویں ݙسیے، انہیں چھوہر تھی کرائیں تے مطلب سمجھداری دا مظاہرہ کر ڳئن۔ اے بزرگ تھی کرائیں جہان کھلائی رہ ڳئے۔ بہرحال جیویں تھئی ہے، جئیں کروائی ہے، انہیں کوں مبارکباد ہووے، مبارکباد انہیں کوں ہووے۔ جیڑھی دھوڑ ابھاری ودے ہن، او ہݨ ٻہہ ویسی، اللہ کریسی۔ اساں لوکیں دا حافظہ جیڑھا ہے، یادداشت جیڑھی، او بڑی کمزور ہے۔ اساں ٻہوں جلدی اے ڳالھیں بھل ویسوں جیڑھیاں تھیاں ہن۔ باقی اللہ کرے ہر کہیں کوں اتفاق اور محبت دی دولت نصیب ہووے۔ میں تساں کنوں ویڈیوز وچ پچھدا پیا میں کہ اے میݙا مائیکروفون ہے جیڑھا اے نواں منگوایا میں، گھدے میں، ایندی آواز کیویں وے؟ رات ہک ساݙا بھرا ہے قادر خاکی صاحب، او پچھی پیا کہ مائیک دی آواز تاں بہترین ہے، تساں پیسے نہیں ݙسائے مائیک دے۔ سوہݨا سئیں، میں ݙسیندا پیاں، اے مائیک جیڑھا ہے نا، اے دبئی دے وچوں گھدے سے تے ایندی قیمت ہے وے 192 درہم۔ ویسے میں ہک گمبل گھدی ہے، اوندے علاوہ ہک گو پرو کیمرہ چھوٹا گھدے میں، پاور بینک، اے ہینڈ فری وغیرہ انہیں کوں شمار نہیں سے کریندے، لیکن مائیکروفون والا جیڑھا ہے نا، اے آئٹم میکوں بڑا پسند ہے۔ اگر ایندی پاکستانی روپے اچ قیمت بݨاؤں تو کوئی میݙا خیال ہے 15,000 دے قریب ونڄ بݨسی۔ بہت اچھے مائیک ہن، کوالٹی دی آواز ہے، کرسپی کلیئر ساؤنڈ ہے۔ ایندے وچ نوائز ریڈکشن دا آپشن ہی ہے، یعنی تساں اگر ٻاہر دی ارد گرد دے شور شرابے کوں کنٹرول کرݨ چاہندے تو او بٹن ݙتا ہویا علیحدہ، اوکوں بند کر کھڑو، آواز کلیئر تہاݙی ہی ہوسی، بیک گراؤنڈ نوائز ہے جیڑھا او ختم تھی ویسی۔ اے اڄ دی ویڈیو ہئی، تہاکوں آئی ہووے پسند، اینکوں لائک چا کرائے، کمنٹ کیتے کرو، میں جواب ہی ݙیندا رہناں، میں پڑھدا ہی رہناں۔ اور زیادہ پسند آ ونڄے تے اینکوں شیئر چا کریسو۔ اللہ پاک تہاݙے شان شرم دی خیر رکھے، تہاݙے مال رزق وچ برکت ݙیوے، تہاݙے یار دوستیں دی خیر ہووے، تساں وسدے رہو، ہسدے رہو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے، جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال، فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔